Cours réseau électrique, page 7. Donc, nous avons trouvé deux équations. Donc, il nous reste une équation à trouver pour résoudre le problème. إذا شفنا معادلتين بقانون العروات. إذا كان لابد من معادلة ثالثة لحل التمرين، لأن عندنا 3 مجاهل لابد من 3 معادلات. إذا هنا نشوف الآن قانون العقد. إذا هنا نشوفوا في الصفحة 6 هنا عندنا عدد العقد، هنا عقدتين. nous avons le nœud A et le nœud B. هنا نقطة التقاء أكثر من عنصر، هنا 3 عناصر وهنا 3 عناصر. donc A et B c'est des nœuds. Mais هادو nous donne 2 équations qui sont dépendantes. ناخذ العقدة A أو B نتحصل على نفس المعادلة. إذا هنا مثلا ناخذ العقدة A. donc je prends le nœud A, j'ai le courant I1 arrive au point A et il y a le qui sort du point A, j'ai I2 et IG. إذا عندنا التيار اللي يصل إلى A العقدة A هو I1 والتيار اللي يخرج من A هو I2 و IG. إذا عندنا I1 يساوي I2 زائد IG. إذا في الخلاصة عندنا معادلة 3 معادلات. هذه المعادلتين تحصلنا عليها بقانون العروات، وهذه المعادلة الثالثة تحصلنا عليها بقانون العقد. Alors pour trouver IG, bon, là nous avons 3 équations, 3 inconnues. On peut utiliser plusieurs méthodes. Il y a la méthode de Cramer qui utilise des matrices, hein, ou bien celle de substitution, hein, que nous allons utiliser ici. إذا هناك طريقتين لحساب. هنا ممكن نستعمل لي ماتريس أو طريقة كرامر أو طريقة التعويض. هنا هذه الطريقة احنا اللي نستعملها هنا. كيف؟ إذا هنا عندنا 3 مجاهل، نرجع 3 مجاهل نرجعهم التمرين من 3 مجاهل نرجعهم إلى مجهولين. donc on ramène le problème de 3 équations à 2 équations. إذا هنا كان عندي I1 I2 IG، نرجع هذه نرجعهم إلى معادلتين IG I2 مثلا. كيف؟ المعادلة الثالثة je prends l'équation 3 j'ai I1 égale à I2 plus IG. إذا هذا النتيجة اللي تحصلت عليها نعوضها في 1 معادلة 1. إذا هنا نعوض R1 نعوض I1 ب I2 زائد IG. donc j'ai R1 I2 plus IG plus R2 I2 est égal à epsilon 1. d'accord. Et donc j'ai R1 IG plus R1 plus R2 I2 est égal à epsilon 1. أنا فقط وزعت أنا وجمعت كل ما هو IG كل ما هو I2. d'accord. et donc j'ai moins RG IG. alors هنا نشوف الآن المعادلة الثانية. المعادلة الثانية عندي en I2 et IG. donc j'ai moins RGIG plus R2 I2 est égal à epsilon 2. إذا هنا عاودت المعادلة الثانية عاودت كتبتها هنا. إذا هنا من 3 مجاهل I1 I2 IG أصبحت إلى مجهولين ما هما IG و I2. d'accord. الآن من مجهولين maintenant 2 équations IG I2 نعمل مجهول واحد نكتب كله بدالة IG. كيف؟ هنا المعادلة هذه نضربها في R2. هذه المعادلة هنا هذه المعادلة هذه ضربتها في R2 وهذه المعادلة الثانية هذه نضربها في R1 زائد R2. علاش؟ باش هنا باش لما نحذف المعادلة هذه مع هذه الاثنين
يمشي ما يبقى لناش. Donc j'ai multiplié ici tout ça par R2, donc voilà ce que j'ai. J'ai multiplié tout ça par R1 plus R2, donc voilà ce que j'ai. Et je fais la différence. نعمل هذا ناقص هذا. لما نعمل هذا ناقص هذا كل ما هو مربوط ب E2 يمشي. عندنا هذا ناقص هذا يساوي صفر. يبقى لنا المعادلة فقط بدلالة EG. داكور. وإذا نعمل الفرق بينهما، نتحصل على هذه المعادلة ونزيد نجمع كل ما هو EG نتحصل على هذا يساوي R1 R2 plus RG R1 plus R2 est égal à tout ça. Et donc IG est égal à R2 facteur de epsilon 1 moins epsilon 2 moins R1 epsilon 2 sur R1 R2 plus R1 RG plus R2 RG. إذا هنا هذه الطريقة كيف نبحث عنها، سي دي كالكول، ولكن هي عادة نعوض هنا يكون عندنا أرقام كمثلا R1 1 أوم، R2 1 أوم، RG 10 أس ناقص 3 أوم، إبسيلون 1 10 فولت وإبسيلون 2 20 فولت. إذا عوض ما نخدم بالR1 R2 والRG وإبسيلون 1 إبسيلون 2 هنا نعوضهم عندنا ولينا أرقام. وهذه في عادة هكذا، والحساب يكون بسيط، ما يكونش هكذا هنا يبان طويل ولكن بسيط، هنا فقط ضرب وحساب بسيط جدا. Donc si je fais une application numérique ici تطبيق عددي، ماذا نعوض؟ عندنا R2 1 في 10 ناقص 20 فولت ناقص R1 1 في إبسيلون 2 يساوي 20، دونك ناقص 20 على R1 R2 أنا 1 في 1 يساوي 1 زائد R1 في RG يساوي 10 أس ناقص 3 في 1 أي 10 أس ناقص 3 زائد R2 1 في 10 أس ناقص 3 يساوي 10 أس ناقص 3. إذا هذا تقريبا يساوي 1. ممكن نهمل 2 10 أس ناقص 3 أمام 1، إذا تقريب 1. وهنا عندنا 10 ناقص 20 يساوي ناقص 10 ناقص 20 يساوي ناقص 30 أمبير. إذا هنا EG وجدنا أنه يساوي 30 أمبير. إذا ماذا؟ إذا الاتجاه الحقيقي للتيار هو ليس هذا الاتجاه اللي اخترناه ولكن اتجاه معاكس. إذا لما نجد تيار سالب نقول بأن الاتجاه الحقيقي للتيار هو المعاكس. D'accord, c'est comme ça que on trouve. Et la même chose pour si on peut maintenant calculer I1 et I2. Par exemple, pour calculer I2, on prend cette équation. J'ai moins RG IG plus R2 I2 égale epsilon 2. Donc là, je connais IG, donc je peux connaître I2. La même chose, une fois que je connais I2 et IG, je peux utiliser cette équation pour trouver I1. D'accord? وهنا إذا لقيت I1 مثلا سالب فالاتجاه الحقيقي هو العكس اللي اختاريته، ونفس الشيء بالنسبة ل2. ولكن إذا وجدته موجب فهذاك هو التيار الحقيقي. وشكرا على حسن المتابعة، وهكذا ينتهي الدرس في لي ريزو إلكتريك. وشكرا والسلام عليكم.